guys, double, guys, double open. هاي تاتل ماكو تابتاب. شين باتي صدياس. مش أردني أتي guys. اكتب عربي عربي. يا شباب اكتب تكبيس وشير ذا لايف تكبيس وشير ذا لايف ماني عارفه تكتب بالعربي عربي لا تكتب بالعردو عربي عربي هاي تاتل جوال ورا عربي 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 ساري بس الناس قالت تحت في قاعد يسبون ماني عارفه عردو ترى ماني عارفه عردو جايز اكتب بالعربي اكتبوا عربي ماني عارفه عردو ترى ما اعرف عربي ما اعرف تم تشوفوا بي تشيك कर ले ها بان يكا بطلو كوتي يا بدرا ماني عارفة اكتبوا عربي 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 يا ناس اكتبوا عربي يا بچے پتلو تیری مانو جما بلال بھائی تیرے زندگی ہے میرا برا گیا بلال وان پیچھے پیچھے ہو جا ساریاں بلال وان میرا برا گیا پیچھے پیچھے ہو جا ساریاں کڑیاں اگزام آ گیا اگزام آ گیا گئے تیرے لتے پری میں نے تیرے لتے गाइस अरबी में लिखो मुझे अरबी आती है उर्दू नहीं आती है गाइस अरे मैथ में तो एग्जाम के समय दिल जतले है बुरा पतलू की छोटी बहन जो है ना पतली उसकी ना उधर कुछ से दही पुआ के ना कुत्ते आई एग्जाम ता भाई ता चल मैं कुछ आपका आई एग्जाम मैं जिता मैं जिता आज पता लग जाए अरबी में लिखो मुझे उर्दू पढ़ने नहीं आती अरबी में लिखो مجھے اردو نہیں پڑھنے آتی ہے سارا سی اونو کارے کچھ بھائی پریویت گائز پریویت میں نے عارف ہے اردو تارا عربی میرے ابو سعودی تھے میری امی ایرانی تھی I'm half پاکستانی half ایرانی half سعودی ما تعرف کلم اردو یا شباب ما تعرف کلم اردو ابغى اتكلم عربي اكتبوا رساله عربي ماني عارفه اتكلم انا ترى ايراني باكستاني وسعودي ميكس سنايب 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 يا راجبوت الله يحفظك سنايب سنايب यार आपकी सिर्फ पनिशमेंट आएगी तुसी पांच दफा कहना वेलकम अजीज पतलू تیری تیری چھوٹی دے کوسے تے نا دہی سٹ کے تے کتیاں کو چٹواواں پتلی تے پتلی رمشا دے مستر پتلو تیری چھوٹی دے کوسے دے وچ دہی سٹ کے تے 50 کتے کو چٹواواں مستر پتلو تیری نکی